یا محمد مصطفیٰ ہم جانم جانان تا، یا محمد مصطفیٰ ہم جانو ہم جانان تا، صفت اللہ کریم موصوف پا قرآن تا، یا محمد مصطفیٰ ہم جانو ہم جانان جانم جانان تا، صفت خلق عظیم دے پاک غنی اکبر وائی، تا صفت خلق عظیم دے پاک غنی اکبر وائی، او کلا پا تعریف کی درتا مازا غلب سور وائی، سراج الحق سراج جنی بس یو
محمد مصطفیٰ ہم جانا ہم جانا.